السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. الحمد لله. പ്രിയപ്പെട്ട വിശ്വാസി വിശ്വാസിനികളെ, പ്രിയപ്പെട്ട ഉമ്മ ഉപ്പമാരെ, പ്രിയപ്പെട്ട മുഹബ്ബീങ്ങളെ, അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല അവന്റെ പരിശുദ്ധമായ തിങ്കളാഴ്ച രാവിൽ ദിക്ര ദുആ മജ്ലിസിൽ പങ്കെടുത്ത നമുക്കൊക്കെ കുടുംബസമേതം നമ്മുടെ മുഹബ്ബീങ്ങളോടൊന്നിച്ച് നാളെ സ്വർഗത്തിൽ ഒരുമിച്ച് കൂടാൻ അല്ലാഹു ഭാഗ്യം നൽകട്ടെ. നമ്മുടെ പ്രയാസങ്ങൾ വിഷമങ്ങൾ അല്ലാഹു മാറ്റട്ടെ. മുറാദുകൾ ഹാസിലാക്കട്ടെ. മുടങ്ങാതെ നമ്മുടെ കൂടെ ചൊല്ലി പാടി പറയുന്ന എല്ലാവർക്കും അല്ലാഹു ഖൈറും ബറക്കത്തും നൽകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. പ്രിയപ്പെട്ടവരെ, പരിശുദ്ധമായ സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് 100,000 ഓതി പൂർത്തീകരിച്ച ഒരുപാട് ഉമ്മമാർ ഉപ്പമാരുണ്ട്, വിവരമറിയിച്ചിട്ടുണ്ട്. പലരും ഇനി കുറച്ചുകൂടെ ഓതാനുണ്ടെന്ന് പറഞ്ഞിട്ടുണ്ട്. അൽഹംദുലില്ലാ, നമുക്ക് ഒരു മജ്ലിസ് ആത്മാർത്ഥമായി സൂറത്തുൽ ഇഖ്ലാസിന്റെ ദുആക്ക് വേണ്ടി ഒരുമിച്ച് കൂടണം. എല്ലാവരും പങ്കാളിയാകണം. തീർക്കാനുള്ളവർ പെട്ടെന്ന് തീർക്കണം. ഏതായിരുന്നാലും ഇന്നത്തെ തിങ്കളാഴ്ച രാവിന്റെ എല്ലാ ബറക്കത്തും അല്ലാഹുവിന്റെ മുന്നിൽ നമ്മൾ തേടിക്കൊണ്ട് അൽഹംദുലില്ലാ നമ്മൾ മജ്ലിസിലേക്ക് കടക്കുകയാണ്. എല്ലാവരും കൽബുകൊണ്ട് മനസ്സറിഞ്ഞ് എല്ലാറ്റിലും ഓതി ചൊല്ലി പറയണം. അല്ലാഹു നമുക്ക് തൗഫീഖ് നൽകട്ടെ. നമുക്ക് ദിക്ര ദുആ മജ്ലിസിലേക്ക് കടക്കാം. ഫലമന്നഹു അഫ്ളല ദിക്റു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് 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 ലാ മൗജൂദ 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 ഇല്ലല്ലാഹ ലാ മൗജൂദ ഇല്ലല്ലാഹ ലാമത്തുലൂബ ഇല്ലല്ലാഹ് ലാമത്തുലൂബ ഇല്ലല്ലാഹ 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 ലാമഖുസൂദ ഇല്ലല്ലാഹ
മഖ്സൂദ ഇല്ലല്ലാ ലാ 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 മഖ്സൂദ ഇല്ലല്ലാ اللهم توفني مسلما والحقني بالصالحين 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 كفاك ربك كم يكفيك واكيفة كف كافوها ككمي إن كان منك لك تكرو كرا ككر الكر في كبدي تحكيم شكشكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكافو قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كف كافوها ككمي إن كان منك لكا تكر كرا ككر الكر في كبدي تحكيم شكشكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكافو قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا كفاك ربك كم يكفيك واكفة كف كافوها ككمي إن كان منك لكا تكر كرا ككر الكر في كبدي تحكيم شكشكة كلت لك الكليكا كفاك ما بكفا كالكاف قربته يا كوكبا كان تحكي كوكب الفلكا തഖബ്ബൽ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മൾ ഓതിയ ഖസീദത്തു കഫാക പരിപൂർണമായി സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാഹു എന്തെല്ലാം മഹത്വങ്ങളാണ് ഇതിൽ വെച്ചിട്ടുള്ളത് മുഴുവൻ സ്വീകരിക്കാൻ അതിന്റെ ബറക്കത്ത് മുഴുവൻ അല്ലാഹു നമുക്ക് നൽകട്ടെ. ആമീൻ. അൽഹംദുലില്ലാ. ഈ നമുക്ക് ഓതാണ് സൂറത്തുൽ ഇഖ്ലാസ് ആണ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സ്വമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم
കുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. കുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. കുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. കുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. കുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹു സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. യാ ദൽ ജലാലി വൽ ഇക്രാം അമിതനാ അലാ ദീനിൽ ഇസ്ലാം. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖല്ലത്ത് ഹൈലത്തി അദരികിനി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖല്ലത്ത് ഹൈലത്തി അദരികിനി. الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله قلت حيلتي ادركني. الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله قلت حيلتي ادركني. الصلاه والسلام عليك يا سيدي يا رسول الله قلت حيلتي ادركني. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖല്ലത്ത് ഹൈലത്തി അദരികിനി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖല്ലത്ത് ഹൈലത്തി അദരികിനി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖല്ലത്ത് ഹൈലത്തി അദരികിനി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖല്ലത്ത് ഹൈലത്തി അദരികിനി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖല്ലത്ത് ഹൈലത്തി അദരികിനി. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ് ഖല്ലത്ത് ഹൈലത്തി അദരികിനി. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق الناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم صلى الله عليه وعلى آله حق قدره ومقداره العظيم اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم
وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقلى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على النور واهلي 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 اللهم صل على النور واهلي. അൽഹംദുലില്ലാ, അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ഇനി നമുക്കൊരു ഫാത്തിഹ. ആ ഫാത്തിഹയിൽ നമ്മൾ ഈ മാസത്തെ ജമാദുൽ ആഖർ മാസത്തിലെ പ്രത്യേക ഓർമ്മയായ സീദന അബൂബക്കർ സിദ്ദീഖ് റളിയല്ലാഹു തആലാനു, മഹാനായ ഇമാം ഗസ്സാലി റളിയല്ലാഹു തആലാനു, ഹൂക്കോയെ തങ്ങളടക്കമുള്ള നമ്മുടെ പൂർവ്വസൂരികളായ തഖ്വയുടെ ഉറവിടങ്ങൾ അവരെ കൂടെ നമ്മൾ ഇതിനകത്ത് ചേർക്കുകയാണ്. പിന്നെ നമ്മുടെ മരിച്ചുപോയ കന്നവന്മാർ എല്ലാവരും ആ ഒരു നിയ്യത്ത് മുഴുവൻ കൊണ്ടുവന്നിട്ട് നമുക്കൊരു ഫാത്തിഹ ഓതാം. الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله تقبل الله الله പരിപൂർണ്ണമായി قبول ചെയ്യട്ടെ. ആത്മാർത്ഥമായി അല്ലാഹു സുബ്ഹാനഹു വതആല നമ്മുടെ മജ്‌ലിസ് ദുആക്ക് ഇജാബത്തുള്ള മജ്‌ലിസായി കബൂൽ ചെയ്ത് എല്ലാ അനുഗ്രഹങ്ങളും നമ്മൾ എവിടെ ഇരുന്നിട്ടാണോ പങ്കെടുത്തിട്ടുള്ളത് അവിടെ മുഴുവനും അല്ലാഹു ഇന്ന നഅമത്ത് അല്ലാഹു പ്രദാനം ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാ അല്ലദീ അൻഅമ അലൈനാ ബിൽ ഈമാനി വഹദാനാ ഇലാ ദീനിൽ ഇസ്ലാം ഹംദൈ വാഫി നഅമഹു വയുകാഫി മസീദ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ വമൗലാനാ മുഹമ്മദ്. അർഹമുറാഹിമായ മലികുൽ ജബ്ബാറായ രാജസീദായ കരുണക്കടലായ കരുണാവാരിധിയായ അല്ലാ, ഞങ്ങൾ ഓതിയതും പറഞ്ഞതും കേട്ടതും ഒരുമിച്ച് കൂടിയതും ഒരുമിച്ച് കൂട്ടിയതും എല്ലാം നീ സ്വീകരിക്കണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, നിങ്ങൾ പാപികളാണ്, ദോഷികളാണ്, ദിവനം കുറഞ്ഞവരാണ്, തക്കുവ കുറഞ്ഞവരാണ്, കണ്ണും കാതും കൽവൊക്കെ ഞങ്ങളുടെ മോശമാണ്. അല്ലാഹുവേ, നിന്റെ മഹലായ ഫതിലുകൊണ്ട് ഹക്കുകൊണ്ട് ഞങ്ങളുടെ ദോഷങ്ങൾക്ക് അഫു നൽകണേ അല്ലാ. മുറാദ് ഹസ്വിലാക്കണേ റബ്ബേ. പ്രയാസങ്ങളും കടങ്ങളും വിഷമങ്ങളും ജോലിയില്ലായ്മയും മക്കളില്ലായ്മയും പഠിച്ചവനെ കുടുംബത്തിലെ വിഷമങ്ങളെല്ലാം നീ മാറ്റണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ വീടുകളിൽ ജോലികൾ ഇടപാട് എല്ലാറ്റും ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ദിക്റുകൾ ഏറ്റുചൊല്ലിയവരൊരുപാട് പേരാണ്, അവരുടെയും ഞങ്ങളുടെയും നാവുകൊണ്ട്. അവസാനം ലാ
ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന് പറഞ്ഞു മരിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മരിച്ചുപോയ കാന്നവന്മാര്, ഞങ്ങളുടെ ജീവിച്ചിരിക്കുന്ന മാതാപിതാക്കൾ, വേണ്ടപ്പെട്ട എല്ലാവരും റബ്ബേ നാളെ സ്വർഗത്തിൽ ഒരു കുടുംബങ്ങളെ പോലെ ചേരാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നിന്റെ സന്തോഷവും നിന്റെ ഫറഹും നിന്റെ സുറൂറും അല്ലാഹുവേ, നിന്റെ റഹ്മത്തും ഞങ്ങൾക്ക് ഏറ്റി നൽകണേ അല്ലാ. അവസാനം നിന്റെ പൊരുത്തത്തിൽ ഉറക്ക കലിമ ചൊല്ലി മരിക്കാൻ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാ. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك مجيب الدعوات وقاضي الحاجات اللهم رب ارحمهما كما ربياني صغيرا ربنا تقبل منا إنك أنت السميع العليم اتب علينا إنك أنت التواب الرحيم آمين برحمتك يا أرحم الراحمين بفضلي صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم صل على جميع الانبياء المرسلين الحمد لله رب العالمين السلام عليكم ورحمه الله وبركاته.